علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل اساں لوک ہیسے ڈیرے دے۔ ساݙے چینل کوں سبسکرائب کریسو اور بیل آئیکن والا بٹن دبیسو۔ پھر کریندا ہیں ولاگ شروع۔ ہک دفعہ میں اپݨے چینل تے ݙٹھے 35 سبسکرائب ہن تے خبر کہیں جائیں کیتا ہوسی تے 36 تھئے کھڑے ہن۔ اوں 36 سبسکرائب کرݨ توں بعد ول اوندے بعد ول ݙوجھے ݙینہہ میں ݙٹھے اپݨے چینل تے، تے ولا 35، اوہے 35 سبسکرائب ہن، ہک ول سبسکرائب گھٹ ڳیا۔ خبر چکر چ وے، جیکر سبسکرائب کرو تاں ول ہٹایا نہ۔ ہک تاں ول میݙی سپورٹ ہی نہیں پئے کریندے، میݙی سپورٹ کرو۔ میݙی سپورٹ نہ کریسو تاں ول کہیں دی سپورٹ کریسو؟ اچھا ٹھیک ہے، ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، ول کریندے ہیں ویڈیو شروع۔ میں نے ہک دفعہ کل ویڈیو میں بݨائی ہے تے ویڈیو بھری میں، ویڈیو پوری بھریج ڳئی ہے، 2 منٹ یا 3 منٹ دی تھی چکی ہے۔ اوندے بعد میں ویڈیو دی ایڈیٹنگ کیتی اور تھمب نیل بݨایا میں۔ تے جیڑھا یوٹیوب تے اپلوڈ کرݨ لڳا کل، یوٹیوب تے جیڑھا اپلوڈ کرݨ لڳا، ویڈیو میری ڈیلیٹ تھی ڳئی ہے، خبر کیا چکر ہے۔ کیا چکر نہیں، بس ویڈیو میں ڈیلیٹ تھی ڳئی ہے۔ میں یوٹیوب تے اپلوڈ کرݨ لڳا نا، ویڈیو بس میری ڈیلیٹ جو تھئی ہے، پچھے اپلوڈ نہیں تھی، میں اچانک ڈیلیٹ تھی ڳئی ہے۔ تے ول میں کل گانا اپلوڈ کیتے اپݨے چینل تے، بس ویڈیو ہے ہی کہیں نہ، ول کشے نہ کشے اپلوڈ کرݨی تاں ہے، میں چھٹی نہیں کیتی پچھے۔ تے ݙو ݙیہاڑ تھئے ڳن میں گانا اپلوڈ کیتے، ہک دفعہ رمضان بیوس دی آواز وچ گانا اپلوڈ کیتے۔ کل ہی میں پھر ہک گانا اپلوڈ کیتے، ݙو گانے اپلوڈ کیتی وداں۔ تے ول ویڈیو بݨاوݨ دی کوئی جا لبھدی ہے نہ، ول ویڈیو میں سوچنا کیویں بݨاواں۔ تے کل تے ہک ویڈیو بݨایا کھڑا ہم، تے او ول میں کنے ڈیلیٹ تھئی ڳئی ہے، ایڈیٹنگ تے کیتی کھڑا ہم پوری۔ میں کہا چلو خیر ہے، گانا اپلوڈ کر ݙیندے ہیں۔ جو نہ میں گانا جو اپلوڈ کریندا، گانے تے فوٹو میݙا ہوندے، آواز کہیں گلوکار دی ہوندی ہے، فوٹو میݙا ہوندے۔ میں ولا لکھدا ہاں چاہندے آواز، مثال نور جہاں دا گانا ہووے یا گانا ہووے رمضان بیوس دا، لکھدا آواز رمضان بیوس، آن سکرین کاظم لمبر۔ اس طرح دا نا میں کدی کدی پچھے گانا اپلوڈ کر ݙیندا ہاں۔ اچھا، میں نا ویڈیو شروع کریندا، تساں میری ویڈیو دے نال رہسو اور میری سپورٹ کریسو۔ ویڈیو پوری واچ کرݨی ہے۔ کوئی اور تہاکوں ماحول ݙکھلیندا، ماحول دا وزٹ کریندا۔ چھوہر چیو کر رہا ہے؟ بوتل بھری ہوئی ہے۔ میں ہتھ گارے والے کیتے ودا۔ ہتھ گارے والے کیتے ودا؟ ہاں۔ کتھا کتھا کم کیتے ای وے؟ کہ اساں کشتی بھڑدے ہیں، توں ساݙی ویڈیو بݨاویں ݙیہدے ہیں ول۔ ساݙی ویڈیو دے نال رہسو، انہاں دی کشتی ݙکھائے۔ فلکہ تلے آ ڳئی، اتوں تے تھی نکل آ۔ کھڑی ہے۔ کشتی ݙیہدے پئن، او کھلدے بیٹھن، کشتی ݙیکھ گھدی نے، بس کرو ہݨ۔ کشتی بھڑ گھدی ہے، بس ہݨ تھک پئے نے کہ ویڈیو دی بس کر، اساں کشتی بھڑ گھدی ہے، ولا بعد ݙکھالیسوں۔ میں نا ول ویڈیو دی ایڈیٹنگ کریساں، تھمبنیل بݨیساں، تہاݙے ساتھ شیئر کریساں، ساݙی ویڈیو دے نال رہسو۔ ساݙی ویڈیو دے نال رہسو، اتھائیں کریندا ہے ویڈیو دا اینڈ۔ تب تک کے لیے دیجیے اجازت، پھر ملیں گے نیکسٹ ویڈیو میں۔ اللہ حافظ۔